ڏياري آهي نه ته بتي ته ٻارڻي آهي ڪي نه؟ نه ته بتي ٻاريو بابا، ڪٿي ٻاريو؟ ٻاهر ٻاريو نه ٻاريو، ڀتين تي ٻاريو نه ٻاريو، ڇتين تي ٻاريو نه ٻاريو، کڏ تي مٿي ڇا چئبو آهي اتي ماريو ٻاريو نه ٻاريو، ٻنوڙي تي ٻاريو نه ٻاريو، پر پنهنجي من ۾ ٻارجو. ڪهڙي؟ ٻي ڪائي نه ٻارجو، سڪ پاري ٻارجو، پريم واري ٻارجو، متان وري جهيڙي جهٽي واري، هن جو منهن هيڏانهن هن جو منهن هيڏانهن، اهڙي بتي نه ٻارجو. اهڙو بتي کي انهي بتي جي اهڙا ٽانڊا نه ٻارجو، اهڙا ڪوئلا نه ٻارجو، اهڙا بم نه ڦوڙجو، جيڪو هو ڦٽاڪ ٿئي ڦٽاڪ ۽ سڀ ماڻهو اڏامي وڃن. زمانو اهڙو اچي ويو آهي. بابا رام نام جو جيڪو ڏيئو آهي، ڏيئو به نه، منهنجو ڏيئا نه ٺهجو متان وري گهر ۾ اوندهه ٿئي، ڏيئو ٻيئو نه، اهڙو پاڻ کي روشن ڪجو جو اندر به روشن ٻاهر به روشن. رام نام مڻي ديپ در، جيء ديهوري دوار، تلسي ڀيتر باهري، جي چاهت اجيار. چيائين ٺيڪ آ. پوء سائين هنومان ڦل کاڌا ته پوء ته ماڻهو وڙهڻ اچي ويا. آخر راوڻ جي لنڪا جلائي هنومان سمنڊ ۾ ٽپو ڏئي ماتا سيتا کي وٽ آيو. چيائين اما هاڻ مان وڃان، تو به منهنجو چمتڪار ڏٺئي نه برابر، هاڻ توکي وشواس ٿيو ته رام ايندو ڪي نه؟ چيائين راوڻ کي ڏيکارڻ ڏيکاريان. سيتا ته سمجهي ته ڀئي هڪڙو ئي ايڏي طاقت وارو جو لنڪا کي ئي ڏڪائي ٿو وڃي، سڄي لنڪا کي ئي ساڙي ٿو وڃي، سڀني جا اندر ٻاري ٿو وڃي، هاڻ اهڙي کان ته رام کي اهڙا ته گهڻئي هوندا. چيائين آئون ته ننڍڙو آهيان، مون کان اڃا وڏا وڏا تکا ٻيا به اٿئي. سيتا کي به وشواس ٿيو ته پڪ ئي پڪ رام ايندو. پوء چيائين ڀائي هاڻ هيئن ڪر، تون وڃ رام کي مان به نشاني ڏئين ته برابر ملي وئين ڪي نه. چيائين هاڻ مان نشاني ڪڏهن؟ هن ته پريم جي نشاني ڏني. آئون پريم جي نشاني ڪانه ڏيندس. آئون ڇا ڏيندس؟ منهنجو هي مٿو ڏسين ٿي؟ ڏسين ٿو؟ هتي مان چوڙو ٻڌندي آهيان. انهيء ۾ هڪڙي مڻي ٻڌندي آهيان. رام کي اها خبر اٿس. اها ٻڌاء. هاڻي اها مان لائي ڏئي. ان جي معنيٰ ته مان هٿ جوڙي منهنجو سر رام جي چرنن ۾ آهي. چئي ڀئي هيء تنهنجي داسي آ، ان داسيء کي ڀلائجان، ان کي خيال ڪجان، مڙئي ڪو جلدي وٺي وڃجان. نشاني ڏيڻ ۾ به عقل کپي. بتي ٻري نه ڀائي ته هن پريم جي نشاني موڪلي. مرد جو ڪم آ استريء کي جيترو به پريم هجيس، اهو رت جي ڦڙي ڦڙي مان ڪڍي ڪري استريء کي ڏئي. استري ڇا ڪري پنهنجي ايتري نمرتا، نياز، نهٺائي ڪري جو اهو پرش ان کان وڌيڪ جهڪي وڃي. پر بابا اهو ڪم ڪرڻو پوندو. سيتا جي نشاني به ياد ڪجو ماتائون ۽ رام جي نشاني به ياد ڪجو. جي تان وڙهيائو ته وري پوء تان سمجهي ويندائو ڳالهه. پوء وري تان کي اها ڳالهه نه ملندي. تان به ايتري نمرتا ماڻهو ڇڏي نه. سڄي دنيا نمرتا سان خريد. ڀڳوان پاڻ خريد ٿي ويندو آهي ڀائي ته.